রা জবর রা রা লাগবে বায়ের সাথে রব বা জের বি বি লাগবে গনের সাথে বিগ ربغ ربغ فا زرفي في الأكبر رشته فر ربغ فر ربغ فر عين زرعي عيلك بجمع شته عج جمع جدي ساكن هاي لام صبر لا عج لا عج لا واو صبر وا والك بلام شته وال ها صبر ح